او جیڑھا اعلیٰ مقام ہے نا، میں تے صدیق مل ونڄے۔ آخری ڳالھ آپ نے بڑی کمال ڳالھ مفسرین لکھدے۔ فرمایا، ہک ݙینہہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ٻیٹھے ہن تے آپ دا بیٹا وی ٻیٹھا ہے۔ ایں بات دے اتے غور کرݨے، اڄ کہیں بندے کوں قرآن سݨایا ونڄے نا، یار قرآن دے اتے عمل کر۔ او سئیں، اے ڳالھ تاں ٹھیک ہے، تے بس ساݙی مجبوری ہے۔ حضور دا فرمان سݨایا ونڄے، حضور دا فرمان تاں بڑا حق ہے، پر یار لیکن ایں توں بغیر گزارا کر۔ آؤ، صحابہ دی شان سݨو، صحابہ دا کیا عقیدہ ہے ایں بارے۔ فرمایا، آپ ٻیٹھے ہن، ہک مسئلے دے اتے بحث تھی پئی۔ حضرت فاروق اعظم دے بیٹے وی ٻیٹھے ہن۔ آپس دے اندر ݙوہیں بحث کریندے پئے، بحث کریندے کریندے حضرت فاروق اعظم نے ہک حدیث مبارکہ پیش کیتی۔ جیڑھی حدیث مبارکہ پیش کیتی، آپ دے بیٹے نے فرمایا، ابو جی، ڳالھ تاں ٹھیک ہے، لیکن، غور کرݨے، کیا ڳالھ کیتی؟ صرف لیکن۔ اڳوں آکھے نا یار، میں منینا حدیث پاک، انشاءاللہ ایویں کریساں۔ مکمل ڳالھ وی نہیں تھئی، صرف اتنا آکھے، فرمایا کہ یا ابا جان، ڳالھ ٹھیک ہے، لیکن۔ فاروق اعظم نے جیڑھے سݨے نا، آپ نے تلوار چھاڑ۔ فرمایا، میں تیکوں حضور دا فرمان سݨینا، توں اڳوں اگر مگر کریندیں۔ فرمایا، تیکوں سمجھ نہیں آئی؟ حضور دے فرمان توں بعد بس، اوں توں بعد منݨے، اپݨی رائے پیش نہیں کرݨی، اپݨی مرضی نہیں کرݨی، بس حضور دا فرمان منݨے۔ آپ نے آکھیا، جلدی کر، نکل ونڄ میرے گھر دے وچوں۔ جیڑھی ڳالھ کیتی ہے نا، چلو اٹھی جلدی۔ تلوار چاتی فاروق اعظم۔ فرمایا، بیٹا اپݨی جگہ، جیڑھے ویلے حضور دی ڳالھ آ ونڄے، ورنہ بیٹا نہیں چاہندے، نہ باپ نہیں چاہندے۔ فرمایا، جیڑھی ڳالھ کیتی نا، فاروق اعظم نے تلوار چاتی، گھروں ٻاہر کڈھ ݙتے۔ ہک ݙینہہ ݙو ݙینہہ گزرے، گھر آوݨ لڳے نا، ابو نے آکھے، فاروق اعظم نے فرمایا، نکل ونڄ۔ ایں میری چھت دے تلے توں نہیں رہ سڳدا، جیڑھا بندہ حضور دے فرمان توں بعد۔ اڄ اساں آکھوں نا یار جھوٹ چھوڑ ݙے، حضور دا فرمان ہے کہ فرشتے تیرے توں دور تھی ویندے، رحمت دے لہہ کھڑدے۔ اتے سئیں ڳالھ تاں ٹھیک ہے، لیکن ایں توں بغیر گزارا کیا؟ میں کہ مر ونڄݨے، حضور کوں منہ ݙکھاوݨے، ایں توں بغیر گزارا ہے، کر کے تے ݙیکھݨا۔ جھوٹ توں بغیر گزارا کیا نہیں؟ میں کہ سئیں، حضور دا فرمان ہے، ݙو نمبری چھوڑ ݙے، ملاوٹ چھوڑ ݙے۔ حضور نے فرمایا، میرے وچوں کیا؟ اگر سئیں ڳالھ تاں ٹھیک ہے، لیکن زندگی نہیں گزر سکدی۔ میں کہ ہک اے بحران، اے پریشانی، اے مہنگائی کیوں تھئی؟ حکمراناں دا قصور ہے؟ حکمراناں دا قصور نہیں، ساݙا قصور ہے۔ قرآن پاک دی آیات دا مفہوم ہے۔ فرمایا کہ جیڑھا بندہ اللہ دے ذکر توں منہ پھیر ونڄے، فرمایا ول ظالم حکمران مسلط کر ݙتے ونڄے۔ ݙو بیماریاں، ہک او بیماری لڳدی جیندا کوئی علاج وی نہیں ہوندا، پر ݙوجھا اللہ تعالیٰ ظالم حکمران مسلط کر ݙتے۔ فرمایا اڄ جیڑھا بندہ اپݨی عورت کوں نہ کڈھے، عورت کوں وی نال گھن کے ڳیا۔ پولیس والے ڈنڈے وی مریندے کھڑے، دھکے وی ݙیندے کھڑے۔ کیڑھی وجہ توں؟ صرف اٹے دے پچھوں۔ کیوں؟ رب دا قرآن نہیں پڑھیا نا۔ رب نے فرما ݙتے رزق میرے ذمے۔ بندے آکھے نہیں سئیں، جیڑھے قرآن دی نہیں منی، آپ وی سارا ݙینہہ ذلیل تھیندے، گھر والی وی ذلیل تھیندی، اٹا کتنا ملدے ڈاکے۔ اے وجہ کیا ہے؟ ایندی وجہ اے ہے، جݙاں دا اساں مسجداں کوں چھوڑے، قرآن پڑھݨا چھوڑے، حضور دی شریعت توں منہ موڑے، اساں برباد تھی ڳئے۔ اتنا وݙا وݙا لینا، اٹے دے پچھوں اٹا گھندے لوگ مارے۔ فرمایا، ہک بندے نے اپݨی بیٹی کوں قتل کر ݙتے، بکھ دی وجہ نال۔ پہلے اوکوں مارے، ول آپ قتل، اپݨے آپ کوں مار ݙتا۔ کݙاہیں تاریخ اٹھا کے ݙیکھو، کوئی بندہ بکھ دے پچھوں کائنا مارے۔